قبلہ ماں جیئں جو ہتے پہتو ہاں تو مجھے پاک مولا جے ازادارن کئی حکم کرنا شروع کیا ہا پر جے تعاون کندو تو انہیں ساں ان جو حکم جے تعمیل کندے بم صاحب پڑھندم تاں جے تعاون ساں جترو ہاں بدھی سگھیو اترو پڑھندم جو تے یہ رتیوں تائیں رونا جوں اجو آئے 8 تاریخ من سبانی علی جوں دھیوں مدینے پہنچن دیوں یہ نا ان شہر میں ویندیوں جہیں شہر ماں نکتیوں ہویوں تا رات جو ٹائم ہویو ادھا رات عباس علی اکبر ننگیوں تلواروں کڑھی کرے مدینے جے گھٹن میں ونن ٹنن تا پکھن کے اڈارن پیا پکھیو کہیں جو آرام پھٹائیں چنگوں تو کنہیں پر مجبوری آ اڈی ونیوں جو زینب باہر تھی اچھی اللہ تجھے روان قبول کرے اللہ تجھے روان قبول کرے پکھیو اڈی ونیوں جو زینب باہر تھی اچے پر جنہیں ہی حقل ایندی ہی نا تا پکھی حق بے جے موہ ساں موہ ملائے چوندہ ہا یار کئی میل پرے ہلوں متا زینب جے محمل تے نظر پیجی وے قیامت جدیں بطول کے کیڑو مو ڈیکھاریں دا سے روندہ انہن گالن دے کرے آئیں ہوں سائیں ماں لکھ دفعہ پڑھا بھائی کترا دفعہ پڑھا چادرت نیزن جے چوٹن ساں لتھی ہوئی پکھیو اڈی ونیوں جو زینب باہر تھی اچے پکھی ہک بے ساں موہ ملائے چوندہ ہا کئی میل پرے ہلوں متا زینب جے محمل تے نظر پہ جیونی قیامت جدیں بطول کے کیڑو مو ڈیکھاری لا روندہ انہن گالن جے کرے آئیں ہوں جے کی پکھن کا حجاب کندہ ہا یا جن جو حیا پرندہ بے کندہ ہا سے بغیر برکے شرابن دی دربار ہیں بازار میں کیے ویوں ہوں دیوں حالانکہ اجائے مخصوصی آزادی ہے نا پر ماں تا انہی ٹائم ڈٹھو آجی کی خاص کرے جوان ہیں ہمیشہ حکم کندہ ہیں ایک یتیم جو واقعہ پڑھ پڑھندو ان کرے ہاں جو تو اسان جو یقین ہن مجلس میں سیدن جا روح ایندہ ہیں ماں تا یہ چنو سید ایندہ ہیں پانا پہ کو سید کربلا کھائیں دوا کا سید زادی شام کھائیں دیا کا بی بی مدینے کھائیں دیا پر جرین اما ڈٹھو ہوں دو تا پہن وارا کو علی اکبر جی شہادت پڑھندوا کو عباس مولا جی شہادت پڑھندوا کو 6 مہینن جے لال جی شہادت پڑھندوا پر ماں کریں کریں چوندو ہاں ماں تا جے کر ہر مجلس میں ان یتیم قاسم جی شہادت پڑھاں ان کرے متا کتا سائن ام فروا ویہی چوے مجھے یتیم کے یتیم سمجھی نہ تھا پڑھو جی تمام بدھی سگیو تو تھی سگے تو ماں علی جے دھین جو قید ماں رہائی جو واقعہ بھی پڑھا 28 سفر جی رات
امیر کے ملو زہر اللہ کرے تو بدھی سگے خدا کرے ماں پڑھی سگاں زہر ملس ماں اے نانے جی قبر تاں تھی گھر پہتو حقل کئی ام فروا بسترو وچھائے ماں لحظے جو مہمان سائن بسترو وچھائیوں ستا جسی فرمائیں تو ام فروا مجھو قاسم کا تھیا مجھا سردار پینگھے میں آرامی پیوا پان فرمائیں تا کھنیاں انہیں جے نندر جو رتیوں گزری ویوں ہیں اللہ تو جروان قبول کرے سائن کھنی آئی امیر جے سینے تے امیر پٹر سمھاریں زہرہ جی ایڈی گرمی ہوئی جو قاسم بیدار تھی پچھے تو اماموں کے باہ تے سمھارے تھئی نہ قاسم بابے کے زہر ملی ہو تھئی بابو اٹھائی بلحظے جو مہمان یہ بھاکر پاتیں بھاکر پائے سڈ تو کرے مکے یتیم نہ بنا بابا او مجھا گھڑی کھن جا مہمان بابا بابا مکے یتیم نہ بنائے حسن امیر اکھ کھولی ڈٹھائیں ڈسی چنی پیشانی تے دئی فرمائیں جے کر ماں کربلا ہو جاہا جے رونا چاہی حجاب کرے نہ روندو کر وہ کدیں رات تھیندی جو زینب کے اوے روندے جی روان جو حقا اجو کی تجھے روان جی آخری راتا تو روئی روئی تھک جی پوندے زینب تا قبر میں بھی رنی ہوئی این رو جی علی جو دھیوں گرن تھوں چو تو زینب جی خیرات روان جی خوش آمد نہ سمجھیں تے کڑو جملو چما تو اوہ مخلوقان جکا زینب جی دعا سنجائی خبر تھی نا بھاج لاش تے آئی بدل ہتھن ساں گوڑا کو ڈھکڑے پاسے کھاؤ چھلائیں کچھ بے پاسے کھاں سجاد روئی فرمائے تو کفی چاہتی کریں آواز سجاد ہے جو روان نہ تھا جنت بج پو کیوں تھی ونیا انہیں قوم جا جوان مجھے علی اکبر کے رواندا انہیں قوم جا صغیر مجھے علی اصغر کے رواندا انہیں قوم جو عورتوں مجھے پردے کے روان دیوں اے روئی روئی تیوں دیوں شام جی مسافر بھاج لاشتا اے جو جلدی چھو گزری وئی ہوئی مالک دفعہ پڑھا باؤں نہ بدو ماں تمہاں جو غلاماں سجی زندگی پڑھندو رہا پر ایو تو بدھائے نہ تو سگاں تا علی جیوں دھیوں اٹھتا لکھیوں کیوں ہوئیوں بھاج لاش تے آئی روئی تو لگی بج پوکھیوں تھی ونیا تو زینب جی دعا سا پیدا چھلا خوش قسمتاں عرض پہ قیم جے کر ماں کربلا ہو جہاں گال یاد آنا جے کر ماں کربلا ہو جہاں بابا کا حسرت تھئی ہاں قاسم حسرت بابا کیڑی امیر حسن فرمائے تو بچڑا یہ جو کچھ چاچو آنا حسین ہاں بابا ہن وقت امیرہ ہاں ایک ہٹ ہجری ہوندی محرم جو مہینوں ہوندو 10 تاریخ ہوندی ایو حسین تھی ویندو غریب ماں چاہاں تو جرے ہے چاہندو نا حل من ناصرن ینصرنا آئے کو جو مجھے مدد کرے تو اگر میں ماں منی قربانی دیندم جے کر ماں ہو جاہا بابا آج تو نہ ہوں دیں تو ماں بھی نہ ہوں دوں بچڑا تو ہوں دیں ضرور پر تجھی عمر ننڈڑی ہوں دی بس ای آگالا خدا کرے سمجھی پمیں ہوں دیں ضرور پر تجھی عمر ننڈڑی ہوں دی شیعہ تیرے ننڈڑی عمر جو نالو آئے نا جن جو سینے تے ستو پہ ہو لتھو چند قدم ہٹی روئی چل لگو تم بھلے موقع ننڈڑی عمر جو سمجھ بابا لیکن اترو چما تو قربانی اہری دیندم پہرات تو کہ ماں جو دکھے پاسے جو واسطوا کربلا میں ماں قاسم جی دعوت تھئی مالک دفع کربلا میں قاسم جی دعوت تئی بابا ہر شہید کے جے صد کندے نا ہک جگہ تا جواب نہیں دئی ماں کربلا میں چودھاری چوندو ماں بابا ماں ہتے ہاں بابا ماں لکھ دفعہ پڑھا ماں نو کر اللہ تمہاں جو روان قبول کرے بابا ماں ہتے ہاں
اچھا قاسم جو قربانی ڈیندے نا تو مجھے بھی وعدو ماں بھی ایندم کربلا انتظار ختم 28 رجب تے حسین چڑے وطن مکے پہتا بدل احرام ٹوڑیا ویا کربلا پہتا بھی تاریخ ایکڑو عرض کہیں نام جو تمام گھنوں مجموعہ لاڑکانے جے لحاظ سا تمام سٹھو مجموعہ جیارا محرم ہمیشہ ماریندا پیا کدیں بھی محرم جو چنڈ اکیلو نہ ڈس جا سید ویٹھایو امیر ویٹھایو غریب ویٹھایو چھو ننڈا بچہ سان کرے محرم جو انتظار کجا محرم جو پر جے عیب نہ سمجھے نا 3 یا 4 سالن جی نیانی بھی گڈ ہو جائی کہڑو بھی پردادا ہو جائیں بھلے 14 واری جے اندر ہی بھی پر چنڈ ڈسن کا پہریا ہر بار آئیں ہر یتیم کو ملی کوئی تب وٹھی اچیس انہیں جے تمہیں خالی پیالہ نہیں دو کر محرم جے چنڈ تے نظر پوئی کربلا دے موہ کرائے چلو کر سکینہ تجھے یتیمی جا نہیں ہے اچھی ویا تھائی بی تاریخ حسین کربلا پہت باؤں بدو ماں غلام آیا بی تاریخ حسین کربلا پہت بی گزری 3 گزری 4 تاریخ زہرا جدھی ان جا خیمہ پٹایا بیا 5 گزری 6 گزری 7 آئی علی جدھی ان جو پانی تھو بند 8 گزری 9 گزری 10 جی رات آئی لاڑکانے وارو چلن نہ جی ہاں جی آئی ہی تا کھٹے نہا حسین پہ تو خیمن جو معائنو کرے خیمن جو معائنو کندے کندے جتھے ایکڑی بی بی ایک پاسے رہاں چراغ رکھی بیٹھی بے پاسے کا یتیم کے وہاری بیٹھی ہر چراغ کے تی دسے وری قاسم کے دسی اترو چتی نہ سبحانی رات چراغ برندہ نہ تو ہوں دے سائیں چتو شہنشاہ حسین واقعی آہے شہنشاہ پر غریب اہلو تھو جو چٹے دی ہیں جو زہرا جو دھیون جو چادروں لہندے نظر آئیں صبح جو ٹائم تھو بس انتظار تو جو ختم کیا علی اکبر جی لاش کھجی آئی بنی ہاشم جی مستورہ دینے وین کن لگی نا سائن ام فروا قاسم جے قریب اے قاسم محمد جی شکل وارے بچڑے جی لاش اچی ویا تو انیا گھومندو تو وتے اما کئی دفعہ ویوا مجھو ہی مجھو چاچو یتیم سمجھی موکل نہ تھو دے مولی عبدالکریم مرحوم پڑھندو ہو جڑے زہرا جی نوح جا الفاظ جناب قاسم جا الفاظ زہرا جی نوح جے کنن تے پیار روئی چون لگی حل تو اجازت ماں تھی وٹھی دیاں مرحوم پڑھندو سائن چادر لائے گلے میں ودھیا اگ میں سائنہ پویا قاسمہ جرمنا چاہی ہنجوں پیاریوں نہ کر سائن جدو آئی حسین وڈی بھاڑی جی تعظیم لائے اتوا آدھو اچھی فرمائے تو بھاڑی اماں کی آئی روئی چن لگی اج بھاڑی پر جی نائی اج بیوہ پر جی نائی اج کربلا جی فقیرانی پر جی آئی باؤں نہ بدو ماں غلام آئے مانو کریں مالک دفعہ آئی مانو آباد اج بھاڑی پر جی نائی بیوہ پر جی نائی آئی سمجھ کربلا جی فقیرانی بندی خالی نہ موٹا ماں غلام آیا باؤں نے بدو مانو کرایا ای بزرگا چتو وری پر خدا جو قسمہ ان جوان دی شہادت پڑا اج بھی کربلا جو دستورا دہی محرم جو دیوں دعا جوان ٹولا ٹولا ٹھائی دائیں شربت تیار کندائیں انہوں میں برفن جا گنٹھا بھی جندائیں
टोलन जा टोला हली अची कासिम जी कबर ते वेहंदा आहिनि इएं सॾु करे चवंदा आहिनि करबला में न मिलियो हई असां त प्यार आया हई मानो करायां उती हसन जा यतीम पानी पी अगे त न मिलियो हई हाणे प्यार आया हई अल्लाह मुंहिंजो रोअण क़बूल मां नौकर हाँ साईं बाहूं न वक़्तु हल तूं मोकल मां थी वठी ॾियां मुझे यतीम के मोकल दे हुसैन पर मैं तो वन हवाले रब लेकिन एतरो कर पर्दादारन के आखिरी सलाम तक करे लाल करे वारो सलाम जो न लायो 13 सालन जो यतीम उठवा नंढा नंढा बैत मथे करे चल लॻो ओ मुझू पुपियूं ओ मुझू माऊ ओ मुझू भेड़ू मां यतीम जो आखिरी सलाम शियो सलाम न है कोई कयामत जो मंजर मानो कर अल्लाह तव्हांजो रोअण क़बूल करे बैत मथे करे पर मैं तो मुझू पुपियूं मुझू माऊ मुझू भेड़ू मां यतीम जो आखिरी सलाम सलाम ना है कोई कयामत जो मंजर तो दारी बीबी ये फिर आयो आहिनि जे मातमिन जो हल्को हूंदो काई बीबी मदीने जे हसन के थी सॾे काई हुसैन के थी सॾे काई बतूल के थी सॾे मूंखे यकीन आहे बतूल हिते बि आई वेठी तू रोए तो रोई रोई ते थी ईअं जे मुंहिंजी ज़ैनब रोंदी रही हुई बाहूं न ॿधो हथ तॾहिं ॿधो जॾहिं मां थकिजी पवां न लख दवाउनि कुर्बान कयां कासिम जा जुती तां ईअं चवां न थकिजी पियो आं अधु कलाक न रुनो आहे तूं थको आहे सॼा 35 साल रत रोअंदो रहियो कासिम हलिया हुआ आयो आहे करबला जे मैदान में मैदान करबला में जिहाद कई अहिड़ो जिहाद ज़ालिम भॼन बि था रड़ियूं करे चवनि था भॼी वञो कासिम न है अली पाण आयो वाह मुंहिंजा मौला तुंहिंजी इज़त तां सदको वञा ख़ुदा जी इज़त जो कसम केर थो चवे जे हिननि खे जंग जी मोकल मिले हा ज़हरा जूं धीअरूं बाज़ार वञनि ई न हिकु ज़ालिम उमर बिन साद जे करीब आयो आॾो बि त लॻो ही कोई मामूली फ़र्द अचानक सभई गॾिजी हमलो कयो या धोखो ॾियोसि हिकु ज़ालिम निकिरी वेठो आहे कासिम दिफ़ा कंदो कंदो उतां जंहिंजो गुज़रियो आहे धोखो में कासिम खेमनि खे बाहियूं लॻियूं अथई ज़ुबान न हुजे न पढ़ा पते निहारे हिकु ज़ालिम वार कयो आहे घोड़े ते वेही न सघियो आहे ईअं भाकुर पायो खेमे जे मौक़े ते लॻो अम्मा मां लही पियो हाय अम्मा जो नालो आयो आहे सना जो में परवा सर सजदे में रखियो आहे या अल्लाह मुझी कुर्बानी कबूल पवे ओ मां बतूल दिया नो सुरखरू आया मानो करो मां गुलाम अल्लाह तव्हांजो रोअण कबूल करे साईं मां लख दफ़ा पढ़ ही साईं छा बाबा ही तमाम चतो इहो ॿुधाए कासिम भाकुर कंहिंखे पातो इहो ई सबब जो घोड़े ते हुयो त कासिम लथो त तक़सीम थी वियो हर जवान सॾियो हुसैन के लेकिन हे उहो जवान चतो अम्मा मां लही पियो हां हुसैन मसन छॾी किथे बिहे थो जरूर अची थो तईरो हुसैन उथे बि थो बिहे बि थो वारी जे टिबे ते बि सर थो करे कासिम जवाब ॾे मां चाचो आहियां हर पासे को आवाज़ तो चे चाचा मां हिते चाचा मां हिते हुसैन रोई पर मैं तो काई हिक जगह मुक़रर कर मां ज़ईफ़ ओ मूंखे सॼोड़ी जनाज़ा ढोया सही मानो का
اللہ مان جو روان قبول کرے حسین ہلندو ہلندو مقتل میں آیا ہوا ڈٹھائی مقصد یہ چاہے کرو جوان پانی جو پیالو ہاتھ میں تس چوداری نہیں آ رہے تو ہانی تو ہوئے لہی کانے میں ہوا اور پانی جو گھڑی مات آندو ماں اتی پانی پی حسین کری بچی پر میں تو کہہ کے تو بولے روئی تو لگو سنانے نہ تو ماں حسن او ماں قاسم جی دعوت پہ آئے ہوا ماں دستا تو مجھے بچڑے وفا کیا کیا حسین بھاکر پائے تو لگو تجھے یتیم مگر کوئی قربان نہ اللہ روان قبول کر مانو کرنا حسین ماہونا بتا مالک ہے دفع آبا ہو تو تیتنا قاسم جی دعوت آئے ہو جس سین آئے ہو بس انتظار ختم ماں بھی پڑی نہ تو سگا حسین آئے ہو سائی کری موقع مومن چنائن سائی نہ کٹھائیں دو کر لیکن کوئی مرے تو مرن دیس لیکن اترو چوندو ہاں تو چھا مرن دے مرے ہاں تو زینب اگے ہی مری ونی جنج سامو بھاؤ ہیں قاسم جڑا جوان پسندا رہا ہویا حسین کتنا گل لاش کے ایے میری جے مالی گل میری دا ہیں کو گوشت جو ٹکڑو کتھا تو کنے کو گوشت جو ٹکڑو کتھا تو کنے جی ونی اوے بیانی ونی بدھ شیعہ دے جو حسین لاش کہیں آئی ہیں کہیں تو جے مالی گل کھندا ہے خیمے میں اندر بدو سر تو کرے اما فدا ونی مجھے بھاڑے کے وٹھیا چویس قاسم آئی سائن جدو آئی رسے تھی ان میں پرواز سائن خیمے جی کناتل سا متھا پیسی ہنے روئی تے دیا اللہ مجھو قاسم قبول کجا متھا سلام مرائی سائن مجھو سلام سائن متھے سر کھائیں روئی چل لگی اما فدا کیا بس یا لفظ خدا کرے سمجھی پویں روئی چل لگی قاسم آئیو کئی متھے نہارے چل لگی زندہ آئیو نسائن چھا قاسم جی لاش آئی نسائن یا گال سمجھائی نہ زندہ آئیو نسائن لاش آئی نسائن روئی تو لگی نہ زندہ آئیو نہ لاش آئی قاسم آئیو کہہ روا روئی تو لگی پاڑل گوا گر چلائیے کئی ماں یہ بچے جے مٹھا ناچ جی سائن جناب قاسم جے مٹھا آئی آڈو بھی تو لگی اما فدا مجھو کاتھے یا قاسم جنو گنڈڑی دے اشارو کئی ایو تجھو قاسم زمین تے وہی حوصلے بسینے موج ہتھن سا گنڈڑی کھولی جنہیں دو گوشت جے ٹکڑن تے نظر کس اتیا قریب اچھی فرمائیتی حسین موج دکھے پاسے جو واز تو تھئی او مجھے قریبا حسین قریبا گوشت جو ٹکڑوں قریب گھورن شروع کرو آبابے بھاڑے چاہتی کرے روئی تو لگی صدقوں کٹبو موت ٹریوی گوا او صدقوں دی کٹا چل بچی بنیے او بھیڑ سا آباد ہوجے آبابے صدقوں کٹبو موت ٹریوی گوا قاسم صدقوں دی کیا چل قیامت ہی ہوجے چل کوئی کو سوان لگئی حسین پر میں تو صدقوں تک دے تھی یہ بولے چاہتی روئی تو لگی حق تھی گویا جن کے میدی لایا ہاں او گانا بتا ہاں اے علماء مولی منظور سولنگی کیسے نمبر 20 آنے نام علی سمو شاگرد گلان شبی سمو پیش این ماتم حسین جی جھلکیوں پیشکش دیدار پروڈکشن لارکانہ ملاحظہ آلے نبی جو ماتم آلے نبی جو ماتم ہر دل میں پھی رہو
ظلم و ستم مٹاتا کربل میں تیرا وہاں ظلم و ستم مٹاتا کربل میں تیرا وہاں خیمہ جلی رہے تھا آواز بھی اچھا خیمہ جلی رہے تھا آواز بھی اچھا نو ہی ظلم زیادہ نو ہی ظلم زیادہ پل میں پھر ہوا ظلم و ستم مٹاتا کربل میں تیرا ہوا ظلم و ستم مٹاتا کربل میں تیرا ہوا بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے میرے مولا قید نبھائی ہے ملا دہر گورا وچ شاکو ملا دہرا گورا وچ شاکو تے دہر دی موت وکھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے کتا ایسا ظلم لئینوں نے کتا بندنوں ہے دیا تارا وچ کتا ایسا ظلم لئینوں نے کتا بندنوں ہے دیا تارا وچ اسلام دے خاطر سیداں نے اسلام دے خاطر سیداں نے بے حد تکلیف اٹھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے میرے مولا قید نبھائی ہے ملا زہر گورا وچ شاکو ملا زہرا گورا وچ شاکو تے زہر دی موت وکھائی ہے بغداد والے زندان دے وچ میرے مولا قید نبھائی ہے علی اکبر کار ملایو